أنا هليكوبتر كسرح ديلي يلو نشعو مكتل صحفي بريزيدنت حجي ناي هاجر إيرترا نحساس أنا سي هليكوبتر كسرح يلو جنرال سبحت إفريمون كوميد بلانير جنرال سبحت إفريم هو قال أكبر قال أكبر يعني بدي إفريم قال أكبر قال أكبر هناته إيش إرتاش كنت قوم لنا هذا أمفيبيان مالت تانك خوينا أمريتن بحرن تنكاس عسيا قاطع مشيو بريزيدنت أكيد الناو سياسي مكتوب لنا صحف مالتي الجيل حتى أبنة تمثيلنا تأبنة انتهى أفت ما كلا بيصحفت مسمير معالته الماكينة خبي نبي تنكاس عيسى بمجرد مثلا كابي تبقيسا نبي وعلالا نبي كأخذ كيده ديلي حجي حد خبتن متكلاتنا هزبا بمبار حرنة إرتام زي أنت تغيسن دلو عسرت هذا تلوخو at any cost فتسم تلقوه at any cost فتسم عليه تلوخو بزخون يكون ملك يخفتسم عليه هزبا بمبار سي مدب توهي بك خفتسم كاتم مسيخا تفلت أخاتا إنه عندنا 24 مليون حدا 324 كنتال نغرت يبل الصبصاب الزخابي ترخده زخبركم تخاتلتنا مسبون زرعي أبي إرتريا ميديا نتورك فراداي شو كما يكنيكم لومي حدا فولي غاشا ألني أتو غرماي أبره أتو غرماي أبره قاعد حنبصخ وقال حنتنا أتو غرماي أبره من أتو غرماي أبره أنت زولون سنتين بولكم الراي هذا مجمريا نزعد زي مهابكم يغني لي نمسجد كلاي سمي غرماي أبره تخلب بحر أبشحين تعت 250 حدا أنا بس مرات وليدي فوروبيا كنت وز بحر بوتا أو 5 براي عبيه عد مين تمرت مساخله تمرتي ساعة يونيفرسيتي درجة مسوس حكوتي قد لمسي مالتي حر إن ولا أنا يونيفرسيتي متوي ينبرن نمبر أبشحين تعت 257 ميدا خيدة مالتي أو خيدة أبستفعل على صفحات ميدا سرح نيره أبزوج مبارحير حرنتي أرسل مالتي في مجمريا بحرشاية تمديبه أو كم كوميشنر ناي تكنيك كوينه تمديبه بدحريو دحر مزلاق مقعديا من سمالتي مقعديا مس مسخفت مجمريا بحشكب عم بربب كم كوميشنر ناي نقطة ناي موفار نيره بدحريو شعو مجمريا ناي 8 جمير كاس قاع شحن تعت 285 أبدحر مسمر صلاي ناي جنفر مقعديا دحر مسمر صلاي خنت قطعتال ميرا خوينه أبدحر مسمر صلاي تدبز حق زي حليفه مالتي دحري تغيرن نغنا انا بحد عامت نكتتالنا حدقي تباهيلو بسواكين نيره كاب سواكين دحري بمقصال كاب شحن 980 شوعتن سقع ناصنت من دحيرو كم حلافي ماكلاي بصحفت كوميسيون موقعازيا كوينا قليله مالتي دحر ناصنت ابتوس عن كلتنا ابز حجي نزارب لا دلنا بوتا تمديبه ابزي اخ مدب كله خمان دكتور قرقسيو نابز مدي بننا مقعدي حلاف سلطنا ورشعو الجزيعة نشتي كي مسلكا مس عالم كنا رخباينا عم بربب مس عالم كنا رخباينا الجزيعة مدبكا لنا الجزيعة قن كنت مدبكا لقب خالقي مسلكا مس عالم كنا رخباينا إلو نابز مدي بزخل مدبكا لنا حجي كاميدا دمسي مسارحيتات نتيز نبري أكايدا دحرنا سنات مالتي بتسعان كلتن بو مسارات عبز مدي بيه كتاب جاء أخمس خلص دارجة بترى جنزب كجمات كله شعت شحن شعت ميتن برتراي نيروا تاكساي إذا بيلدين نيرو إيش سجارة جبهر نير قدم جاك بيلدين ولا حنتي نورن حركة ميداد مسار حيتات تناي عمر بابز نور مالتي مسار حيتات كافز باقم بار نتكلم ولد نورد موسدون نوردنا مكاير قد تدميرو تسرح جميرنا كم نقدر وتكالت جمير أفتح مجمريا كم تناي ميدا سارة رحي تحرقن نقدر وتكال كهونا لو توهيلو كم عمر باب انتربرايز يلو استخدموا على فشين شعت ميتين 96 وكلنا ناي كم تتبهلا مسي مالتي مساعدة ممكن رخب جميرنا وكيلنا تويوتا أبي إرترا خوينا قتيلو شعو أبشحن شعت 298 وكلنا ناي
ያማሃን ኮማስን ወሲድና ስለዚ عنبربوب ናይ ሰለስተ ኩባንያታት ጃፓን ወግዓዊ ወኪል ኮይኑ ኣብ ዝሰርሕ ኣሎ ማለት ያን ከዓ ናቱ ማናጀር ኮይነ እስካብ ሕጂ ዘገልግል ኣለኹ። ኣቶ ግርማይ ሎሚ መራኸቢና ብዛዕባ መፅሓፍካ እዩ ኣብ ዝቐረባ ግዜ ዝተሓትመት መፅሓፍካ ቀፃሊ ዕብየት ንግዳውያን ትካላት ዝመራሕ ኣካይዳ ዝብል ኣርእስቲ ሂብካ ብዝኾነ ዝርግሓ እያ ኣዝዩ ሰፊሕ ምዃኑ ካብ ዝገበርኮ ትዕዝብቲ ፈሊጥ ኣለኹ። ቀፃሊ ዕብየት ንግዳዊ ትካላት ዝመራሕ ኣካይዳ እንታይ ዕላማ ናይዛ መፅሓፍ? ዕላማ ናይታ መፅሓፍ ኣብ ምሕደራ ዘተኮረ እዩ። ምክንያቱ ምሕደራ ቀሊል ኣይኮነን። ምሕደራ ኣዝዩ ሰፊሕ ዓውዲ እዩ። ብቑዕ ምሕደራ እንተለኻ ዓወት እዩ፣ ውፅኢት ብቑዕ ምሕደራ ዓወት እዩ። ነዚ ምርኩስ ገይረ ሕጂ እቲ ምሕደራስ ማዕረ ክንደይ ተራ ኣለዎ ኣብ ጉዕዞ ኣብ ዕብየት ነዚ ምርኩስ ብምግባር ነዛ ቀፃሊ ዕብየት ንግዳውያን ትካላት ዝመርሕ ኣካይዳ ክህልወና ክፅሕፋ ኢለ ፈቲነ ማለት እዩ። ነዚያ ክፅሕፍ ከለኹ ሕጂ ንመጀመርያ ዝወሰድክዎ ስጉምቲ እንታይ ከፅኒዐ ፈቲነ። ምክንያቱም ኩሉ ሻዕ እንድሕር ዳ መፅሓፍ ክትፅሕፍ ኮንካ ናይ መፅሓፍ ተመክሮ ይነበረኒ፣ ግን መጀመርያ ዝወሰድክዎ ስጉምቲ ሃው ቱ ራይት ቡክ ኢለ ፅኒዐ ብድሕሪኡ ሽዑ ከፅንዕ ጀሚረ ማለት እዩ። ምክንያቱ መፅሓፍ ክትፅሕፍ ከለካ መጀመርያ ግምት ከተእትዎ ዘለካ እንታይ መን እዮም ዓማዊልካ ንበዓል መን ኢኻ ትዓለመ እቲ መፅሓፍ። ስለዚ ነዚኣ ምርኩስ ብምግባር ንንግዳውያን ትካላት ከም ታርጌት ወሲደ ማለት እዩ። ኣቶ ግርማይ ፅቦ እንታይ ርኢ ምስ በልኳ እዛ መፅሓፍ ኣብቲ መፅሓፍ ዘሎ ካቨር እዩ ርእዮ ስእልታት ኣብኡ ዘሎ ሕጂ ክንሪኣ እንድሕር ኮይና ወላ ኣብ ኢድካ ሞ ክመልሳ ኣብቲ ላዕሊ ድሃና ኣላህኒ መፍትሕ ኣላ። ኣብታ መፍትሕ መፅናዕቲ ትብል ኣላ። ብድሕሪኡ እዮ ብጋንታ ምሕደራ ግዜ መፍትሒ ዓወት ከምቲ ኣቐድም ኣቢልካ ክትገልፆ ዝፀናሕካ ንዓወት ምሕደራ እዩ መሰረቱ። ፅቡቅ ምሕደራ እንተለካ ዓወት ክትጓናፀፍ ርግፅ እዩ። ሕጂ እታ መፅናዕቲ ትብል ፓርቲ ምስ ረኣኹ ኣብ ገፅ 145 ናብ መፅሓፍካ ብዛዕባ ናይ ክፍሊ መጓዓዝያ ተመክሮ ክትዛረብ ከለካ ነዛ መፅናዕቲ ትጠቕጠላ ኢኻ። ሕጂ እውን ኣብ ምእተዊ ዘረባና ንስኻ ነዛ መፅሓፍ እዚኣ ንክትፅሕፍ መጀመርያ ዝገበርካዮ ነገር መፅናዕቲ እዩ። ናብቲ መፅናዕቲ ክንምለስ ኢና። እንታይ ኢልካ ኣብቲ ፅሑፍካ ኩለን ዝነበራ ክፍልታት ኣብያተ ዕዮታት ኣብ ሜዳ ዝነበራ ብፍላይ ኣብ ደጀን ኣብ ደጀን ዝነበራ ሓደ ኣካል ናይ ትምህርትን መፅናዕትን ኣብቲ ቅርፀ ነይሩ ኢኻ ትብል። ሕጂ መፍትሕ ኣብ ላዕሊ ጌርካ መሰረት ምዃኑ ገሊፅካ ኣለይ። ትምህርትን መፅናዕትን ኣብ ሓደ ዕዮ ፋይዱ እንታይ እዩ? እንታይ ፋይዱ? እንታይ ይጥቕሙ? መፅናዕትን ትምህርትን ምክያድ እንታይ ይጥቕሙ? ሓደ ድሓር ዳ ተመሊስና ንመፃ ንኸውን እምበር እቲ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዝጥቀመሉ ዝነበረ ቀዳም ምሕደራ ኣዝዩ ማዕቡል እዩ። ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ነቲ ሓያል ፀላኢ ክስዕሮ ዝኸኣለ ፍሉይ ቅዲ ምሕደራን ጥበብን ስለ ዝነበረ እዩ። ምክንያቱ ፀላኢና ሓያል ነይሩ፣ ዘራያት ነይሮሞ። ህዝባዊ ግንባር ከዓ ምስቲ ካብ ውሽጡ ተበጊሱ ብዘካየዶ ዝነበረ ብልሕን ጥበብን ብጀካ ትፍትሓዊ ቃልሲ ምዃኑ ቀወት ዝኸኣለስ እዚ ጥበብ ስለ ዝነበረ እዩ። ሕጂ ብታ ጉዳይ ካብታ መልስኻ ክንመፅእ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዝተፈላለየ ክፍልታት ነይሩ። ብግስ ክብል ከሎ ቅሬታ ናይ መንግስቲ ካይዳ እዩ ነይሩ፣ ክፍልታት ነይሩ። ወታደራዊ ሰራዊት ጥራይ ድኮነስ ኣብ ካልእ ንጥፈታት እውን ይካየድ ነይሩ። ተዋጋኢ ሰራዊት ነይሩ፣ ፖለቲካዊ ምንቅስቃስ ነይሩ፣ ፖለቲካዊ ንጥፈታት ነይሩ፣ ካልእ ቁጠባዊ ንጥፈታት ነይሩ፣ ዜናዊ ንጥፈታት ነይሩ፣ ዲፕሎማስያዊ ንጥፈታት ብዙሓት ክፍልታት እየን ነይረን ህዝባዊ ግንባር። ካብተን ኩለን ክፍልታት ሕጂ ሓንቲ ቁጠባ እያ። እታ ኣነ ዝነበርኩ ኣብቲ ናተይ መጠን ክዛረብ ቁጠባ ከዓ 9 ኮሚስዮናት ነይረን። እዘን 9 ኮሚስዮናት ሓንቲ ካብኣተን ከዓ መጓዓዝያ ነይራ። ሕጂ ኣነ መጓዓዝያ ስለ ዝነበርኩ መጓዓዝያ እያ ክዛረብ። ግን ኩለን ክፍልታት ናይ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ትምህርትን መፅናዕትን ከም ኣካል ነይርዎን። እዚ ትምህርትን መፅናዕትን ሕጂ ኣዝዩ ተርኒንግ ፖይንት ነይርዎ ኣብቲ ጉዕዞ። ኩሉ ነገር ዝግበር ዝነበረ ብመፅናዕቲ እዩ ነይሩ። ዝኾነ ነገር ክግበር ተዳ ኮይኑ ብመፅናዕቲ ይካየድ። ብመፅናዕቲ ምርኩስ ገይሩ ዝግበር ከዓ ስነ ፍልጠት ማለት እዩ። ብስነ ፍልጠት ተተመሪሕካ ካብ ኩሉ ሻዕ ዓወት እዩ ትመፅእ። ሕጂ እቲ ብቕዓት ናይቲ ምሕደራ ዝካየድ ዝነበረ እንታይ እዩ?
كل نجار في حزب جنبار حرنة إرتراز كايد نبر بتأكلات قيموز نبر ناي تمرت المصنعة بؤتو تمازينو خيس لد نبر كل تي ودون نيرو كنا نيرو أدمع نيرو عوض كانيرو لازم مصنعة أجد داس أكل ناي حدا محدراي. حجي مصنعة تقبر كدرخ كلها أبزع مصحف كم تعزبكو حدا مسرت مبجسي زجبر كايا صحات صحفات كم زنببكا أبتي طبقه أبتي أبندكس نايزا مصحف الله ببزيه قص 400 قصي بزرزرون كاب تشعت زخون معرفات كباب سبعان تشعت زخون نؤسر ستاتون الله أب كل بزرزر تغيسو الله جيتي كحتى كاز دوله حتى بس حكيزيه بزعبا تاريخنا بزعبا عاوتنا كنزارب كلنا كنعلل كلنا ميدياتاتنا يكون كمول كسبات كنعلل كلنا نتستسرح تأمر كيان نوتادراو مدايو أبو أتوكيرو حدا ودي حدا قال انتي يروما تقالسي حنت مسرع حنت قانتا حنت بوطولون انتي سريحة حنت برقل حنت خفل سراويت زكايدوتو أبو زتو قوري يتحيلو بنت مديسنا خنريو انكلنا تمديسنا خنريو انكلنا نزع عند حقوقو قوينو نتعاوت مسرت زقبرخا إذا أقاوما زيو إذا قرط زيو هزباو قنبار لك أكم منقست خنكاسا قصة لازم جمرة إيو حجي نابون إدمي من سانا نسخة كايزن تبلار استي ألاتك أبزا مصحف كايزن تاي فلسفنا دي الرأي تصبو تحتى يا أخم حكام حتى جيتي كايزن حدا فلسفناي اجي فلسفنا زي فلسفنا كايزن حدا بالحات ناي سراح كوينو اب توفير كالو زلخا سراح يكون محبراوي هيوت قصال عبيت لوط زمصل مودني ويندما اغبابي كايزن حجب ناي قانقا ناي جابان انديو كي لوط مالتي زنكا صبو مالتي اتقليل تقطم تخلق حجي اب توفير كالو زلخا سراحن محبراوي هيوتن قصال لوطن معبالم ممصا مالتي قصال لوطن معبالم ممصا نحر كايزن اتيخا قصال لوطن معبالم كتمصا لك كان فيلوزوفيت كمايند سيتناتو سيت مسغبركا اذا فلسفنا زين عبيتن نغعزون نلوطن زمرح كايداي سلازي ابتي من الباش ابتي فلسفنا ايو إلنا عندنا فلسفناي تزاربنا فلسفناي كابي دبقس كاب ياباني دبقس مالتي كما بقس ما توقونا ماتن أم العالمون يسرح له مالتي جابان حجي نزي فلسفنا كايزن كتأتاتو خلو دحريك خلايت كنا تعلم جابان أزيهم تداخيمهم من بيرو بقطبات دخومات بيرو مش بعد أمريكا مش حورات من قصات أمريكا ودا دور خلو حدث السعيد عقم نيروهم تشعت حورات من قصات أمريكا حنتخا جابان سلازي نزي درجازي ناب أمريكا قصهم نخصقمو ويندما معبالنا عدون كتأثات ويلهم كل التخيلاتات كاب أمريكا عديمو إذن كل التخيلاتات مسيهم أبزي statistical quality control مهيرومو مالتي أبعدو مهيرومو مخنياتون تاي علامة نيرو نزعنيا دلا جابان كمي جيركا تمعبلا كمي جيركا قدام علم تركب بس مسرت مستي سلطنا مسوسدو كتأثاتو فتينو كتأثاتو مسفتونو كعوتو لي قالو مخنيات كل شيء محدرة أبزي أخن سقط الله دلنا مسكونነት كخيدالو مسكونነት كتديكيدو كوبي بيست تغيركا أيسرحني بزخونه يكون ملكي جابانوين كأتخا أمريكا دتأتاتو فلسفنا خسر حلو ما يكاد مسكيناتهم كونነት أزاميدهم شعو كايزن دبل تي statistical quality control زنورس أب كايزن دبل فلسفنا تأتاتيهم أبزي تأتاتيهم تبقيسهم على أمريكا قدموا جميلهم مالتي مخنياتو تن فوريكاتات ناي أمريكا لابنا بشحن 950 سي جي ام جنرال موتورز 4 مليون حبة بعمة فرنيرو تويوتا خا 11,000 حبة طري فرنيرو باي ذا واي تويوتا بقص كله بشحن 930 شوعتني يتبقسوا أب عمة 10 حبة طري افري حجي فري ودلو ده حرق قلت صحيح هو حجي بشحن 950 كانوا وادر كلنا جي ام 4 مليون تويوتا خا 11,000 حجي في اللي يريح حدا بلعل 400 مالتي ابز غزي زين قديمهم ولا نجي ام قديمهم ولا قصال عوتن قصال معواليتات نم صلوا ابز وان حجي ابتناي تويوتا مصينا خنزارب اب عامت 12 مليون حبه سريحهم شتلو اب حنت عامت
أبحنت عم حجي حدا كابت بوزح نابزي معبال زي دبصحهم كايزني إذا كايزن فلسفنا ترى له السوت رايد يكون خال فاكتورس ونا له كن إذا كايزن حجي إذا كايزن سي أزيو معقول أزيو حجازن ودانني حجي أنا بعد كايزن كسمع مسلم مركز ما إذا كايزن كسمع عيلهم في جمهور كنت هاي مسين بوا نحن أميدان تكمل نيرنا عندنا زي سلازي زيهم كايزن يلوم شمهيو منبر كايزن سي أميدان سانا نيري تدقينا لينا خا سرحنا لينا خا حجي بزا مصحفين نقول لي خنص أوارق فتينا كاوم توقيسه تاريخ كايزن أب هزباو جنبار حرنت إرتراي لخا نزي تاتامسي حجي زي كل فتران سنعان قلق مسألة خاله أب هزباو جنبار تسريح اللي بمدى تسريح اللي بهوري بقمة ديكونس تسريح اللوس كايزن كن أوتر لقيلنا لنا مالتي نيرو تعويتنا الميدا زعم بالروم تكمل لنا أب علمو تزرقي حلو أفريقيا ونا بعسرت 4 هجرات تزرقي حلو بحافش عقل إذا كايزن بهال كم فلسفنا أزي قداسي أبزون ستيل عدنا لو ملكعت حزنا أزي كالنا هناشم حيدنا سلدي سمحنا سلدي ودنا ينبر أميدان تكمل لنا أجون ستيل تكمل لنا سلديس كم فلسفنا أزيو معقول دخلنا فلسفنا ما بقاسي واحد السب وحوي حنت السدرة دي هاي تويوتا ما بقاسي كنت بقاس كلا تويوتا أبشحن جعت 230 شوعتن كم تزولك خامة مرت تمسريتا يجي تويوتا دبحال أبحقه على ما ينير متينير على ما ينير على ما يطير ريت ما على فعل ريت ما على ما ينير لحد أمريكا غيدو نزات إذا ماكينة خسر حلن ديلو ماكينة خسر حلن ديلو تحن دخلنا أوكرانيا برا دخلنا أوكرانيا برا ماكينة خسر حلن ديلو تبقيس كم زاد بورك خافت عم يجي مريا نفس على سان شوعتن عام تشن جعت 230 حبات راي سريع حجي 10 مليون حبة سرحلو جيتاين ببالي زي اتي مانجمنت ناتو ازي مقبول ازي ستومي ولا خبأتو بزحد وسدنا يالو حدا خبتي كايزن يلنا زارو دلنا خامان كاوم تبقسي كيدو اب امريكا كيدو انا ماكينه خسري هيلو بزحت بكرو زي بيقولوا تبقيس انت يزخاخر كان يا تو جرماي اب ميدا خلنا حدا دانيال طفله ديزبال اول عثمان سلستان برجيت اسران سلستاني نيرو ابت بعدي يقول نيرو مثلني انا هليكوبتر كسرح ديلي يبلوا نشعو مكتل صحفي بريزيدنت هجي ناي هاجر ايرترا نحساس انا سي هليكوبتر كسرح يلو تامبيشن يتي تطموحيو زريقا ابتزنا برنا امريكا خيتكا هم وقت قبر ريكان نحن اول كسابكم اوسي تموكسو موساد زبال نجر اب كله نديو زرع نروح زخاخر كان زخيجوس يلوس اب امريكا خيدوس انا خا مكينه خسريها يلو كاب كدته كاب 10 كاب متاي بسفيلكا اب 10 تقلته مليون حبة مليون بسيو اتازيو اقداسي زخونه ابزا مصحف رخيبه يزلو عبي قم نجر كابت مسرتاو ختزارو صنحكا نحاده فلسفنا امصيخا ناتكا ባህልን ልምድን ናይ ሕብረተሰብ ናትካ ተሞክሮ ኸይ ተኻኽስራሓሉ ምፍታን أموداتو انتايو بزيكم فتان بزيكم فتان أي تعودني عود كون يكن سلازي مستبهلن عبرن حبرتسبن على ما ميتكا غيركا مسرحي مسؤول بزخيد عين تجاوب غيركا خسر لك تكون النكا ازاميتكا كتكيد لك اتم عنود اتبلوم ابزي محدرة تم كندي عنود زبالو خنديم حجي ابت محدرة من الواشا تاع حنتي كأتوكاي أنا هزبا جنبار كتأتوا أنا متعني ليه روحتنا هزبا جنبار كأتوكاي أجي نحنا معقول تاريخ لنا ممهر خوان دخلنا حنا فايدي كونس نعلم ممهر خوان دخلسي لنا أجي تاريخ هزبا جنبار حرنة إرترا تاريخ عواتي هزبا جنبار حرنة إرترا إنه زي حيال أي مزرعات وخسع على دخاله فوليت أبابن محدران أكايدان سلدورو أجي متكلات محدران يوم توم متكلات نحنا خنزارو ولا ما حافظ الذي كونس بجبط أب إيرترا تسرحلو أب قدلت تسرحلو استعوتنا لخا هجي حزباو جنبار حرنات إيرترا فولي قدم محتراني روح فولي متكلات محتراني روح حسرت حدا لي قبل مصحف كساجيري وقال له بابا حدا تخدنا يناي تسلاني حدتي بوليتيكا ونقحتي هو نفسنا نفس ما تناخل شع قد لك نكيت كلناسي نهجراو ناصنت لنا نخيد دلنا تبقيسنا نبر أبو مسكدنا ينادى حد مغير هو إذا بوليتيكا ونقحت هزباو جنبار بتكالو السرارة حقيرو نتي زنبرنا منتو خمس غير غيرو
ነቲ ሃገራዊ ናጽነት ጥራይ ደይኮነስ እንኮላይ ኣራይ እንኮላይ ኮታስ ድርብ መስዋዕቲ ንክትከፍል ስጋዕከም እንዲ ይትغيرካ ከም ህዝባዊ ግንባር ከም ሓቂ ምክንያቱ እቲ ናይ ህዝባዊ ግንባር ዝነበረ መሪሕነት እንታይ ብቁዕን ኣርኣያውን ብቁዕን ምሕደራ እዩ ነይሩ ሕጂ ሓደ ፖለቲካዊ ንቕሓት እዩ ካልኣይ እቲ ርእሰ ምርኮሳ እዩ ርእሰ ምርኮሳ ከዓ ህዝባዊ ግንባር ብግስ ክብል ከሎ ትሒዙ ሓንቲ ዕላል ክዕልለኩም أوي زلها هو ርእሰ ምርኮሳ ጀዛ ርእሰ ምርኮሳ ከመያ كل شيء تعليم مسكتك سخستي بتس قلت في عوت بزح نجار ست فولتي لك أو سكتك خاطر استعد تقبر جي تعليم كيدنا شين تعتمد 95 سنة في 27 كما همت ودينا ابن فحمة سينا خن مدة بحجي كله علم تقادلاي مستوى سراويت خيدي الدل قاعد أمي شعوب بريزيدنت أكيد الناو سياسي وكتب لنا صحف مالتي الجيل وحنت أبنة تمثيلنا تأبنة انتايا الجيل مبزحتكم من الباش نحيلتات دليلتكم احنا قبل رأسنا خنكيلينا مخنياتو حنتي أب مأكلاي مبرع حنتي سورة نيرة تاشي مارسيا تا سورة حدي 100% خبيات ديبند نيرة خاب حنت هاجر يتوسد نيرة خاب قالت هاجرات يا لوجيستكس ناساس 100 خاوي نيرة عجي تا انسالا دلا هاجر مستا مواليت نايتا سورات سامع እቲ መዋላ ተሪፉ እቲ ሓገዝ ድምፅ ነበረ እታ ሰውራ ተሪፉ ፈይል ገይራ ሕጂ ንሕና ከዓ ርእስና ክንከሊና ሕጂ ኣብ ክፍታት ኢኹም ትምደቡ ኢሉ ፍታትና ኣብ ክፍታት ሰሊድና ሕጂ ማዕረ ክንደይ ሕጂ ትብል ሕረ እየ ህዝባዊ ግንባር ብግስ ክብል ከሎ ትሒዙ ዝርእሰ ምርኮሳ ሓደ ካብቲ ዝጥቀመሉ ነበረ ካልእ እቲ ዋንነት እዩ ኦነርሽፕ ከም ዝሓድሮም ገይሩ ካልእ ተወፋይነት እዩ ካልእ ጋንታ ዕዮ እዩ ጋንታ ብዕዮ እዩ ብዙሕ ነገራት ኣሎ ኮታስ ዓወትና ናይ ግድን እዩ ሕጂ ኩሉ ሻዕ መብዛሕትኡ ግዜ ንሜዳ ክንከይድ ከለና ሲ በዚ ሰሎምና ጌርና ካብ ኣስመራ ይወፅእ ኦፍ ኮርስ ኣብ ሰሎምና ሕጂ ሓይልታት ረኺብና ተጋደልቲ ከይትውድኡን ዘና ኣምሓራ ስጋዕን መፃኩም ምክንያቱ ተዓሊምና ስጋዕን መፃ ኣትርፉልና ዳዕና ከይዱ ጥራሕ ኣትርፉልና ዳዕና ከይዱ ጥራሕ ተርፈልኩም ኢና ሓፊት እትውሰልካ ሰውራና መሪርን ነዊሕን እዩ ዓወትና ግን ናይ ግድን እቲ ፖሊሲ እዚ ሕጂ እዚ መትከል ሕጂ ሰውራና ነዊሕን መሪርን እዩ ዓወትና ግን ናይ ግድን እዩ እቲ ውስበልካ ኣብ ተዓሊም ትመሃሮ ብኡ ተወዲንካ ከዓ ትኸይድ ሕጂ ኩለን ምሕደራታት ኣብ 11 ምሕደራ መትከላት ምሕደራ ኣብ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ኢለ ጠቒሰ ዘለኹ እዚአን ኩለን ትመሃረን ማለት እዩ እዚአን ተማሂርካ ሽዑ ንዝኾነ ይኹን ወላ ሽዑ እንታይ ንብል ነርና ምስለካ ኣነ ዝብሎ ነበርኩ ህዝባዊ ግንባር ምስ ቀየረና ማለት እዩ ኣነስ ሕገ ተፈጥሮ ዳ ኣይፍቅድን ኮይኑ እምበር ወላ ሓንሳእ ተሰውየ ካልኣይ ተትፍጠር ካልኣይ ምተሰዋእ ከሎ ዛት ማች እዩ ሕጂ እንታይ ፈጢሩ ህዝባዊ ግንባር ሰብ ፈጢሩ ሕጂ ነዞም እዚ ሓይሊ እዚ ኣብ ነገራዊ ሓይሊ ተቐይሩ ማለት እዩ እዚ ነገራዊ ሓይሊ ንመስዋእቲ ጥራይ ዘይኮነሲ እንኮላይ ንፈጠራ ንሰንዓ ኩሉ ዓቕሙ ክሳኸም ዝገብር ገይሩ ሕጂ እዚ እዩ እቲ ሓይሊ ናይ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ነቲ ሰብ ምስ ቀየሮ እዚ ዝበልካዮ ናይ ሄሊኮፕተር ጥራይ ዘይኮነስ ብዙሕ ነገር ክሰርሕ ንኽእል እዩ እዚ ግን ብሃውሪ ብግምት ብደይ መደብ ዝመፀ ዘይኮነስ ብመደብ ህዝባዊ ግንባር ሰሪሕ ኣሎ ኣነ ከማን ትዝከር መለስ ጋ ሕጂ ህዝባዊ ግንባር ኣብ ሜዳ ኮይኑ መሪሕነት ህዝባዊ ግንባር ማለት እዩ ከምዚ ዓይነት ብልሕን ጥበብን ገይሩ ኣብ ዓወት ክበፅሕ ደኸኣለሲ ሓደ ካብቲ ክፍተሽ ዘለዎ ኢለ ኣዝዩ ክፍተሽ ዘለዎ እዩ እንደገና ተመሊስካ ናብታ መፅናዕቲ ክንምለስ ከመይ ኢልና ኢና እዚ ኩሉ ዓወትን ምዕባሌታትና ንፂና ንዓኻ የገርመካ ንኩሉ ሰብ የገርሞ ብፍላይ ተጋዳላይ ከዓ ኣብቲ ደጀን ዝነበረ ከማን ኣብቲ ደጀን ዝነበረ ከማን ከይተረፈ ከምዚ ኣብ መፅሓፍካ ብዝርዝር ኣቕሪብካዮ ዘለካ ምዕባሌታት ኣብ ሜዳ ከም ዝተሰርሐ ኣይፈልጥን ክንደይ ተኣምርን ክንደይ ቅያን ከም ዝተሰርሐ ኣይፈልጥን እዩ ሕጂ ካይዘን ኣምፂና ወላድ ሓደ ከማ ሻዕብያ ዘን እዩ ዳርጋ ነቲ ካይዘን ናህና ሻዕብያ ዘን ዳርጋ ትበልካዮ ኣይፅላእን ወይ ከዓ ንስም ክትብዎ ትኽእሉ ኢኹም እዚ ፍልስፍናታት እዚ ከተፅንዖ እንከለኻ እንታይ ሽግር ኣጋጢሙካ መጀመርያ ኩለን ስለ ዘፅናዕካየን እንታይ ሽግር ኣጋጢሙ
حجي مجمريا تي انتاي تشجر حدا كنت عن توي تقسكو زخون نقول مسحاب كتسحب كلها لمن يعلامخ كتنصر لك حجي من يعلامخ مسنه صرك انتاي يالوم انتاي يبلوم كتفلط لك توم ناتكا عماوي نولد حمله قام قال هو حجي نزيا قدم مصنعتي كايد እቲ መጽናዕቲ እንታይ ገይረ ኣብተን ትካላት ክኸይድ ኣለኒ ምክንያቱ እተን ትካላት ከይደ እንታይ ኣለወን እንታይ የብለን ክፈልጥ ኣለኒ እንታይ እዩ ሕጂ ምክንያቱ ኣብ ኤርትራ ሓደ ምዕቡል ዝኾነ ናባሽ ካብተን ምክንያታት ነዚ መጽሓፍ ክጽሕፍ ተገደደኒ ኣብ ኤርትራ ምዕቡል ምሕደር ኣሎ ብልምድን ብትምህርትን ዝመፀ ሕጂ እዛ መጽሓፍ ነዚኣ ክጽሕፍ ከለኹ ከም መተካእታ ናይቲ ደሎ ዘይኮነስ ከም መመላእታ ነቲ ደሎስ መመላእታ ሕጂ ክምላኣሎም ይደለኒ እምበር إذا تحجم ودلو خدك يكون كن حجي فتما كايد صحت كيدا 26 تكالات كيدا أو خيدا حجي مجمرة خيد كله خبيدي نيرو مخنياتو سنا حدا كايد صح كم تقبر دو خمس تقبر دو خطو لا خلقت فتشي هذا الخوالتي قد أتي كم زي علامة كونفيدنشال ندقد وصاي كونن خمس لدلنا تمكروا تناتي باكراوند تقليسات نايتيوتا تمكروا نايويدا تمكروا كل واحد ناسي هذا موكسيت مصحفنا محضر مسؤولكم كلهم ضحك تقبلهم زخونه بدي يستقام كساخوني ولا ناي ميداون كومو غير وسط رايدي كونس ولا ناي سوا ون كسنا عفتينا كل خطاس ام مصنعت التمركزيو كلهم توم تي شجر مجمريا انا تحسبون نوركن اتوم اتي خصنح كلهم كن قديل كوينو كلهم كاخسا غيريم ام مصنعت التمركزي اتغير ازي مصحب هو مسؤول تيزانتا عند عللنا لهن كيد ام ميدا مجمريا تكسكلها كل جزء زي رسع زباناي سو يساس تصقاي سنه بنيا يساس تصقاي نحنا سمي داينا تسريحنا يبل سوا خسب سرح دالو لك انا بمتاي تمتا بايزوي نزا سوا ابت محدرات اتيالو كاب حنت خبت النوسانا رستناتي انت ياتبل بقع محدرة عوتي ياتبل بقع مهدرة عوتي وتصيت عوت بقع مهدرة وتصيتو عوتي حجي نزي اخذ صنع كلهم سوايا كم كساوي سيدا كل شعب قمت كنا تودل لنا قدمنا صنة تكون تحرنا صنة عبيت بروجكتات عوتات بروجكتات لنا بإيرترا ونات حجي نحنا ناي دقت رايدي كنا قال حن كنبل ناي وشتنا ونا لنا حدا خابت ناي وشتنا حجي سوا حجي ناي بحقي سبت فترة بمخنيات مهناس نايساوا هاجر دحينو بمخنياس مهناس نايساوا هاجر اب هنصات بزح معبادات امتي ስለዚህ ነዚ አኸም እምነኽርና ወሲደ ነታሳዋ ከጽና ፈቲና ነዚ አሕቲ ቀድ መጀመሪያ ኢንተርቪው ደግበርኩ ኮሎኔል ደበሳይ ግደዩ እሱ ካብቲ ከመጀመሪያ ስለነበረ ካልኦትን ኣብ ኢንተርቪው ዝገበርኩ ነይሩ መበል 25 ዓመት ንዕኡን ሪከርድ ገይረ እቶም ኣብኡ ነበሩ መስረቲ ተዛረቦ ኤሪቲቪ ነዚ ኩሉ ክሳይ ገይረ ስለዚ እዚ ፕሮጀክት ናይ ሳዋ ቀሊል ኣይኮነን ካብቲ ዝዓበየ ካብ ሃናፂኡ ጀሚርካ እስካብ ሕጂ ምክታል ትግበረሉ ዘሎ ኮታስ ብሓፈሻ معمول دخنة خسات سب تغيير كم سلة دخنة خارج حجر وحيس حجي سواس أنا بتخلي زروال أخي كده نمبر سواس قليل يكون إيوه لك علقة المثالي عب فري وفي وارساي كالو أبزل البروجكتات بملوت بروجكتات نايمسا بروجكتات حكمنا مسرح دلدل مسرح تسقى مسرح بملو اتي صرحو عرمي نايسوا حيدي نايسوا عرمي مس كلن اتنتكالات نتنايسوا عرمي نتنايسوا بلبت نتي باور نعوها نستنى بكيرات لويتونا ناب هنسان دحر تمديبهم ناي هنسا خلت ناب جراج تمديبهم ناي جراج كلت اب كل زما عبرو حدا سوسايتي نتناي قدلز تك كستايس سوسايتي تسريحيو قليل يكون اب حنتي تمكو من الباتات اساسيرنا سبات من خيار ترف بحدا عب نجزار السو سوا سكيت كأبو أمير كأبتي بيت مرتي تماهيرهم قلبهم نقبهم كل ملون كي إلهم وتعدرات كوينهم نخوصو زوت سماجت عبي أزيو عبي أبقاليو أبجابتان دي أبتشاينا زراهو دقوم انتين ناي بلحات ناي فتقرا ناي كإلة رأس خمخات لما ودوخم مهارو كساف 300 يورو خفيلهم دقوم ناكم زعينا سوا مثل تاني صدمو سلطينهم مسمصو اتم ولدهم مأمان زسؤن واكتيفيتي جمهور بتغزا حجي سي سو كان بروجكت لينا
ኣቶ ግርማይ ናብ ዕላለይ ክምለስ ምክንያቱ ኣብዚ መፅሓፍ ምሕደራ ክትብል ከለኻ ከምዚ መምርሕን ማንዋል ዓይነት መምርሒ ከምዚ ተጌርካ ከምዚ ምሕደራ ከምዚ ክግበር ኣለዎ ገለ ኣይኮነትን እታ መፅሓፍ ጥራይ ኣይኮነትን እያ ግን ከምኡ ጥራይ ኣይኮነትን ንናይ ዛብታ ህዝባዊ ግንባር ክትፍትሾ እንከለኻ ብዙሕ ነገር ኣብኡ ጠቂስካ ኣለኻ ብዙሕ ነገር ጠቂስካ ኣለኻ ከም ውልቀ ዘገረማኒ ነገራት ገይረ ከም ፀን እሞ ንስኻ እንዳስፋሕናዮ ክንከይድ ሓንቲ ግዜ ኣምፊብያን ተማሪኻ ነይራ ኣብ ሩስያ ዝተሰርሐት ኣምፊብያን ነታ ኣምፊብያን ናብ ምንታይ ኢኹም ቀይርኩማ ናብ ምንታይ እያ ተቐይራ ኣምፊብያን ምስ መፀት ኣብ ባሕሪ ናብ መሬትን ትኸይድ እያ ከመይ ነይሩ እስኪ እቲ መስርሒ ንገረኒ ሕጂ ቅድሚ ኣምፊብያን ምግላፀይ እዚኣ ከም ካልኣይ ገልፃ መእተዊ ክገብረላ ነዛ ፈጠራን ሰንዓን ኣብ ሜዳ ዝነበረ ምክንያቱ ከምቲ ዓንቲ ወይ ዝበልኩኻ ሓደ ከምቲ ካብተን መትከላት ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ርእሰ ምርኮሳ እዩ ርእሰ ምርኮሳ ርእስኻ ክኢልካ ምኻድ ሕጂ ኣብዚ ኣብቲ ዝነበርኩ ኣሃዱ ማለት እዩ ኮሚስዮን መጓዓዝያ ትምህርትን መፅናዕትን ነይሩ ከምቲ ዓንቲ ወይ ዝበልናዮ ህዝባዊ ግንባር ኣዝዩ ኮሚስዮን መጓዓዝያ ኣዝዩ ሰፊሕ ዝኾነ ትካል እዩ ነይሩ ዳርጋ ክንኣቱ ከለናስ 2900 ሰባት ነይሮሞ ኣባላት ነይሮሞ ቅድሚ ናፅነት ማለት እዩ ትድሮ ናፅነት ስጋዕ 2600 ዝኾና ማካየን ነይረን ካብዚኣተን 1700 ኣብ ንጡፍ ምንቅስቃስ ዝነበራ ማለት እዩ ህዝባዊ ኮሚስዮን መጓዓዝያስ ብዙሕ ነቁጣታት ነይሩ ወደ ሓርዋላ ክንወፀ ንኽእል ክንደይ ነቁጣታት ኣብቲ ቁፅሪ ብሓፈሻ ግን ፈጠራን ሰንዓን ኣብ ሜዳ ኣብ ህዝባዊ ግንባር ዝነበረ ክገልፆ ይፍትን እቲ ዝሓሸ ድብሮ ኣነ ማለት እየ መእተዊ ክኾለና ክንእታ ፈጠራን ሰንዓን ኣብ ኮሚስዮን መጓዓዝያ እንታይ ነይሩ ምክንያቱ ሓደ እቲ ዓቕሚ ሰብ ድመፀ ክኢላዊ ዓቕሚ ካብ ሜዳ ካብ ቅድሚ ምስላፉ ክእለት ሒዙ ድመፀ ኣሎ ትምህርትን መፅናዕትን ኣሎ እቲ ካልእ ጥበብን ምትሕብባር ዋላቲ ቲም ወርክ ዝበሃል ገለ ዝበሃል ኩሉ ተጠሚሩ ዝሰርሖ ዝነበረ ኣዝዩ ምዕቡል ዝኾነ ክስታያት ነይሩ ሕጂ ሓደ ጋራጅ ክትምስርት ተዳ ኮንካ መሳርሒታት ተድልዮ ብዙሓት መሳርሒታት ተሰሪሖም ሽዑ ብጥበብ ምክንያቱ ጋራጅ ግቡእ ፅገና ክካየድ ተዳ ኮይኑ መሳርሒታት ተድልዮ ኩለን መሳርሒታት ሽዑ ብዙሓት መሳርሒታት ተሰሪሐን ከም ኣብነት ክጥቀሳ ሚዛን ፍሪሲዮነ ዝበሃል ተሰሪሑ ካልእ ፕሬሳ ካላንድራ ላሜራ ብምጥቕላል ከቢብ ተጠቕልል ዓፃፊት ብኤሌክትሪክ ዝሰርሕ መጋዝ ሓፂን መቁረፂት ሓፂን ቦልዳትሪሽ ሞርሳታት እስታምቦታት ናይ ባዴላ ምክንያቱ ኣብ ሜዳ ኣብቲ ግንባር የድሊ ስለዝነበረ መጓዓዝያ እስታምቦ ሰሪሖም ባዴላ ስራሕ ገይሮም ሜዳ ይኸይድ ነይሩ ካልእ እውን ዝተፈላለየ ሰንዓታት ነይሩ እዚ ሰንዓታት እዚ ሕጂ ምህዞ ካብቲ ብሓባር ኮንካ ምስራሕ እቲ ኦነርሽፕ ዋንነት ተሰሚዕካ ንመስዋእቲ እኳ ድልው ዝኾነሲ ስለተቀየርና ሽዑ ንከምዚ ዓይነት ጥበብን ብልሓትን ተጠቂሙ ብዙሕ ክሳያት ገብር ቁሩብ ነይሩ ሰሪሑ ተዓዊቱ ከዓ ኣብ ኣምፊብያ ኣብ ሕቶኻ ክምለስ ራሕባው ናይ ትረስዓ ራሕባው ናይ ዋናታት ግበሩ ኣሳና ኣነ ናይ መጓዓዝያ ክዛለ ዋናታት ኣለዋ ካብታ ቀላል ራሕባውን ካብ ምስራሕ ብዝኾነ ግን ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዋላ ንኣብነት መሰናዓት ነይረና ናይ መንሽሙ ናይ ኮሚስዮን መጓዓዝያ ሓንቲ ካብኣተን ሪኮቨሪ ምግባር ናይ ምሕዳስ ጎማ ናይ ማኪና መሐደሲት ሓንቲ ፋብሪካ ተወላ ነይራ ካልእ ፋብሪካ ምምላእ ናይ ኦክሲጅን ሕጂ ንጋራጅ የድሊ ፕላስ ንሕክምና እውን የድሊ ማለት ካልእ ተጀሚራ ዘይተወደአት ናይ ሪሳይክል ምግባር ናይ ባተርያ ነይሩ ሕጂ ቤት ዕዮታት ከዓ ነይሩ ናይ ሞዲፊኬሽን ናይ ምሕዳስ ሞተር ናይ ኤሌክትሪክ ናይ ገለለ ብዙሕ ስራሕቲ እዩ ነይሩ ኣዝዩ ምዕቡል እዩ ነይሩ ምክንያቱ ኣብቲ ገፊሕ ኣካያ ክስታይ ኣብቲ ገፊሕ ስራሓት ብዙሕ ዕማማት እዩ ተዓሚሞም ህዝባዊ ማለት መጓዓዝያ ዳርጋ 24 ሰዓት ይሰርሕ ነይሩ ለይቲ መራሕ ማኪና ክዘውር ሓድር ቀትሪ ከዓ ጋራጅ ክፅግኑ ውዕሉ ማለት እዩ ነዳድኻ ሕጂ እቲ ሎጂስቲክ እንትበሃል ኮታስ ኣብ ዓወት ናይ ሓደ ሰውራ ማዕርክ ክንደይ ተራለዎ ሎጂስቲክስ ከም ርድእ ንውሰዶ ብዝኾነ ግን እቲ ሰንዓት ጥበብ ኩሉ ዝካየድ ነበረ ህዝባዊ ግንባር ኣዝዩ ምዕቡል እዩ ነይሩ ማለት እዩ ናይ መጓዓዝያ ሕጂ ብዛ ኣንፊብያን ሞተረ ትደክም ሕጂ ሞተረ ምስ ደኸመ ስፔር ፓርቲ ትረክብ ኒኻ
سبير بارت وين ما كتحدث أي تقنية وما نع موتور مش خاص تحت لو رخال سلا أتسلبتها سلا أين خاخ بدنا يكلني مبلحات في جبرنيرو كابتن أوتبل كتكير على الوقت وهاي كتكير كل حجي كلته موتورات وسط أنفيبيا مقعزي أنا كتاكير ما حجيش ما تتقسنا بعد الكستو من الواش قال يوم كي نرسعهم بحفش عبارات يوم عبارات جراج يوم غيرهم ما جراج يوم غيرهم ما حجي زعما ماكينة ذا أنفيبيان مالت تانك خوينا أمريتن بحرن تنقاسقسيا مس دخمت غير الله سلدنورو تطابيبهم كلته موتوري ناي تويوتا اتيمولا بنزين يسرح نيرا سرحات ناي سوفيت حبرتها سرحات ناي جابان دخونه موتوري كابتن سرحان نورا او تيوم كلته موتوري ديروملا كابين بول سقع عقي كيدا بتموت 460 كيلومتر كيدا بتي مسرحوا مالتي موديفاي غيرهم ما عندي 460 كيلومتر كيدا بتشكا بعقب بتساجا كل حليفاته دحر بحر مساعته وتكن كم تدلي سرحتن مخنياتو اتموتري دخم سنه شعو اقاطع خوينهم توم سرحوا دنورو جنبار تخونتا سلد مصي زازا مخيناتنا يسمران ناي باصعن قدم مسمصي حديقهم ما خيدهم سلازي تفتيناس تسريحه حجبو ازي اخم ابنت امصينا انا امفيبيا نمبر كل زي موديفيكيشن زغبر نارو بوزح نغري بتعم مخنياتو اتنا اوز نبره ما كاين سرحات امريكان يرن مجمريا ماك سرحات سوفيت حبرت نيرن زن اورال دبهرا سرحات طليان الوا جرمن الوا الانجليز الوا ناي بوزحات هاجرات ناي جابان بقى حجي نزي اندا وساسب كايد خيد نير اندا وساسب تسريحو تعويتنا هو قال لي مقايرتات جن كاب حصين نيو كسرح زلوو مالسي حصين كمان بازيو ساينس نغاريو كسرح زلوو موتوري ناي موتور نغاري بخمي يسرحوا نيروم حصين كاب يركب بخمي كيسرح نيرو سبير بارتس نسرحسي كمي كاسو نيرو اجي كمي تسرح هذا تكم زند ورقه ناي بصحت هاجرات ما كاينين تناو تستسليبن بستفلالي من جيل وصاب عدو المصاني هذا جيتي سبير بارت تسرح كلهم يم تقبر نيرم نتي نابنت ناي سوفيت حبرت ندحر بيناتا بارت ام ناي تويوتا خمي غيركا تقدم موديفاي غيركا قصايت غورا ناي سوفيت حبرت ندحر بينا اورال تقوينا خمي غيركا ان ترت قدم حج بالحات نيرو تبالا حيتهم مخنياتو بيت عيو نيرو كم زدبل كايو سبير بارت موديفاي غيركا قصرح تعم قاي نتز نبرة قد معو تتعبي بكاس كم دعوتو تقولوا حدش سبير بارت تخسر حيت خلي خا بزح نبر يدد ليكا قد نتز نبرة نايكال هاجر سبير نابتا نايكال هاجر ماكينة نابا تتعبي بكا تولو كنتات فطر نيرو تورنيا نيران قال نيرو بزح نجر نيرو اللي كله كن حنقولن دليت نيرو كل نجر كجبر يندحرتو لكم كخ واتساب كم واتساب دحيل نجر يلا تغيرو خا انا جو حصين اسنان توصالو تصربو دحرا مودات وفيت غير خمس سرعي زغبر لك حال بو تصريو قال ملقا تفعفعو زغرم نغري ابتي كم زوركوا تي صحفكم بو انكلخو بولا بواغا انداتمنكا اتي حزباو جنبار اتي حزباو جنبار كوصو زنبورو واغا كيترفه ابسفلالي عودي ابسفلالي بتصبصب قريب كان لخا قص 140 حموشتن مو نغنصل على النسخان قص 140 حموشتن انت غنصيلنا انتين رئي اتو غرماي لتعدلغو لو قص 140 حموشتن اندحري غنصيلنا ابتصبصب تقريبو زلو واغاتات الله لعم لسي تصبصب كوميسيون مغعازيا كاب زحبرو كاب شنعتني 75 تبلمو كساب شنعتني 91 عامه مرات بتقلالا 4 مليون 340 شحن 938 حكي حزبن تقدلتن اوه عندنا 14 مليون 324 كنتال نبرت يبل الصبصاب زخبيت رخدي تزغر مكا كله يتسرح انا ما مقعد خزارب اتي نتقوملو ندبرنا اقاب ناي صبصابات معولي نيرو بتاعنا اسي معولي نيرو قال اترفسي
ሓንቲ ማኪና ነይሩዋ ካርድ ሒዛ ትኸይድ ነይራ ኣበይ ከይዳ ኣበይ ኣቢላ ክንደይ ነዳዲ መሊኣ ኣበይ ተፀጊናስ ምስ ነፍሲ ወከፍ ማኪና ኣብቲ መወዳእታስ ካርድ ሒዝና ነርና ከምዚ ፐርሰናል ፋይል ናይ ሰብ ፐርሰናል ፋይል ከዓ እናታተን ከዓ ነይሩ ሕጂ እቲ ፀብፃብ ኣዝዩ ዲቴይል ኦቲስታይድ ዝመልኦ ፕላስ እቲ ዝማዕበለ እንታይ እዩ ነይሩ ካብቲ ንድሕሪት ክመልሰካ ካብ ዝለዓለ ኣካል ዝመፀ መምርሒታት ይሱ ማእከላይ ሽማግለ ዝፈፁ ህላወይ ማኪና ህላወይ ነዳዲ መዓልታዊ ህላወ ነዳዲ ኣብቲ ማእከላይ ቤት ፅሕፈት መፅእ ነይሩ መዓልታዊ ህላወ ነዳዲ መዓልታዊ ማኪና ካበይ ናበይ ተንቀሳቂሳ ብመልእክቲ ካበይ ተበጊሳ ናበይ ውዒላ ኣላ ናበይ ካ ክትከይደ ደይሊ መዓልታዊ ህላወ ማኪና መዓልታዊ ህላወ ነዳዲ ይመፅእ ነይሩ ጋራጅ ከዓ ትጥቀቕ ትዕበ ደቂቕ ዝኾነ ፀብፃብ እዩ ናብቲ ማእከላይ ቤት ፅሕፈት ዝመፀና ነይሩ ስለዚ 4 ንኡስ ኮሚስዮን ነይረን ንኡስ ኮሚስዮን ምውፋር ንኡስ ኮሚስዮን ነዳዲ ንኡስ ኮሚስዮን ቴክኒክ ንኡስ ኮሚስዮን ትምህርትን መፅናዕትን እዚአን ኩለን መቕረብ ፀብፃብ ማንዋል ነይርዎን እቲ ፀብፃብ ሽዑ ደይሊ ድመፅእ ነይሩ ባዚ ኣብ 2 ሰሙን ድመፃና ኣሎ ኣብ ወርሒ ከዓ ድመፃና ኣሎ ሕጂ ክልተ ዓይነት ፀብፃብ ንላዕለ ነቕርብ ነርና ናይ 2 ሰሙን ፀብፃብ ነቕርብ ነርና ናይ ወርሒ ፀብፃብ ነቕርብ ነርና ናብ ክፍሊ ቁጠባ ማለት እዩ ናይ ርብዒ ናይ ዓመት ናይ ገለ ተባሂሉ ሕጂ ፀብፃብ ኣዝዩ ዲቴይልስ ምክንያቱ ነዚ ፀብፃብ ከመይ ገይሩ እዩ ተመስሪቱ ንዝብል ሕቶ ክኢላታት ነይሮም ካብ ተሰሊፍ ቅድሚ ምስላፎም ዝፈልጡ ንሳቶም ሕጂ እቲ ማንዋልስ መቕረብ ፀብፃብ ንኩሉ ሰብ ክስታይ ተዋሂቡ ብኡ መሰረት ሕጂ ትጥቀቕ ትዕቤት ዝደቐቐት ዋላ ትኹን ፀብፃብ ትመፅያ ነራ ብኣ መሰረት እውን ንህልካ ሕጂ ከማን ንዛረበሉ ኣለና ክንዲ ዝኾነ እዩ ኣነ ስንብድ እንደ ነይረ ነቲ ፀብፃብ ክሪኦ ከለኹ 8,031,556 ፊስቶ ነዳድን ማይን ይብል እሱ ጥራይ ኣይኮነን 37,140,980 ኪሎ ሜትር ነዚ ክትገልፆ ፀናሕካ ስለዚ ካብ ኣዝዩ ደቂቕ ፀብፃብ ዝካየድ ዝነበረ ዴይሊ ፀብፃብ እዩ ንሱ ብጭቡጥ ኣብዚ ረኺበ ኣለኹ ነዛ መፅሓፍ እዚኣ ዝረኸቡ ከዓ ብጭቡጥ ክርእይዎ ከም ምዃኖም ከምዚ ኣነ ተገሪመ ዘለኹ ክገረሙ ምዃኖምን ርግፀኛ እየ እንታይ ረኺበ መስለካ ናትካ ዳያሪ 24 ሰዓት ናይ 24 ሰዓት ሓደ ሰብ 24 ሰዓት ኣበይ ኣሕሊፍዎ እንታይ ገይሩ ኣብ ድቃስ ይሕሊፍዎ ኣብ ስራሕ ይሕሊፍዎ ዝገልጽ ክሳብ ሽዕን ክሳብ ወርሒ 591 ኣሎ ኣብዚ ብደቂቕ ነዚኦም ደቂቕ ይፅሕፈት እስኪ ንመዘኻኸሪ ክኸውን ሓንቲ ካብዘን ፀብፃብ ናይ ሓደ ሰብ ናትካ እንዲት ዳያሪ እዚኣ ራንደምሊ ብድላይካ መሪፅካ ሰውልካ ሓንቲ ግፅል ኣቢልካ እስኪ 14 ሰዓት ንስኻ እንታይ ትገብር ነርካ ሓደ እቲ ዲያሪ እንታይ እዩ ላዕላይ ኣካል ይመፅኡ ብፍላይ ኣብቶም ቤት ፅሕፈታት ነበርና እዚ ተዋሂብና ማለት እዩ ሕጂ እተን 24 ሰዓት ኣበይ ኣጥቂካያን ትፅሕፈለን ማለት እዩ እዚአን ትፅሓፍካ ኢኻ ኣብታ ወርሒ ከዓ ናይ ወርሒ ሰሌዳ ኣላ ዕለት ክንዚ ኣብ ማእቶት ኣብ ስራሕ ኣብ ዕረፍቲ ኣብ ድቃስ ኣብ ገለ ኢልካ ክትብል ሕጂ ንኣብነት እዚኣ መዓስ ጀሚራ ዕለት 1 ወርሒ 10/1988 እዚኣ ናተይ ዲያሪ እያ ሕጂ ካብ ሰዓት 12 ክሳብ ሰዓት 1 ምፅማቕ ፀብፃብ ተጋደልቲ ሓገዝ ፐርሰናል ኣነ ሓላፊ ማእከላይ ፅሕፈት ካብ ሰዓት 1 ክሳብ ሰዓት 2 ድቃስ ካብ ሰዓት 1 ክሳብ ሰዓት 7:20 ድቃስ ካብ 7:20 ክሳብ 8:30 ቁርስን ፅሬት ቤት ፅሕፈትን ካብ 8:36 ክሳብ ሰዓት 13 ምንቅስቃስ ናይ ዝኸቱ ናብ እንዳ ኣካል ከይደ ዝኸቱ ነይሮም ከይደ ኣውክሳ ገይሮም ማለት እዩ ካብ 13 ክሳብ 13:45 ምሳሕ ካብ 13:45 ክሳብ 16:16 ዕረፍትን ድቃስን ካብ 16:16 በቲ ናይ ወታደራዊ ቋዛፅባይ ክሳብ 18:16 ዝፋኖ ደብዳቤን ንስንቂ ዝለኣኽ ክሳያን ካብ 18:16 ክሳብ 19:45 ዕረፍቲ ድቃስ ካብ 19:45 ክሳብ 24 ምፅማቕ ደቃይቕ ተጋደልቲ ፀብፃብ ስጋዕታ ፍርቂ ለይቲ ማለት እዩ ሕጂ እተን ኩለንሲ እዚአን ሕጂ ነዚአን ምስ ፀሓፍካ ናይ ወርሒ ከዓ ክስታይ ኣላ ናይ ወርሒ ከዓ ልክዕ በዜና ፅማቐን ዕለት ኣላ ኣብዚ
እተን ኣርእስታት እተን ኣክቲቪቲስ ኣለዋ ክንደይ ሰዓት 24 ኣወር ሰባኽ ድምር ክመጽ ኣለዎ ከምዚ ነይሩ تقرن እጂ ማዕረ ክንደይ እዩ እቲ ዝነበረ ሓይሊ ናይ توفينته ስጋዕ ወር 5 9 ሓደን ከዓ صور حمش ده ስጋዕ ሕጂ ከዓ ምሳ ያለቀ داري هذا ديناي دكتور تخستون كوموري نيره بزحت حالات سبات نيركم نايكم داري زحزو بزح سعان داري محز طفء بزح تاريخ خالو سلازي نقرا مقدخا كتم حلالفو زلكا نقر دلو بزعبا داري تايو داري سلم تايو زدلي كم نحبرتسب دارسي انتاي تو اقداسنتو ዲያሪ ብጣዕሚ ኣገዳሲ ብጣዕሚ ገዳሲ ምክንያቱ ተን ኣበይ እንታይ ሰሪሕካሲ ኣብኡ እንድሕር መዚግካዮ ዋላ ሕጋዊ ሰነድ እዩ ንርእሱ ኢንኬዝ ኣይትከሰሰኒ ኣይትምተኒ ድብል ኣይትከሰሰኒ ትኽሰስ ብሓደ ቤት ፍርዲ ትኸይድ ብሕለት ክንዚ ኣብ ከምዚ ገበን ፈፂምካ ትበሃል ኣነ ዲያሪ ይርአ ሽዑ ኣይነበርኩ ሓዚ ሕጋዊ ሰነድ እዩ ማለት እዩ ሕጂ ኣብቲ ዓለት እያ እታ ዲያሪ ትርአ ترى من الواش إن حق ما خرجت أنت يقولوا خالد حتى يقول أبتاع جزيتات لحد عبين يركا تحت فليتاسك خم أو كنت حنت خير خال لأنه كل جنس سرحك ودني تخون سرحك لك ودني تخون أنا تعال حجي سك حجي كأوز بزلمت كوا سك حجي توين كتسالي أنت تجبر أبديارناتي سوني ما دبيدوس نايسمون ولو نايسمون ولو حجي وصحفه خمس كير خمس قبري بل تتنقص عيس خاطر تنقص عيس إلى يتسحب مالتي الحرم كالأيتي سوني مسمتاتو እንደገና መደበውጽ እተን ተተግበራ ከም ተተግበራ ምክንያቱ ኣብ ዲያሪ ትሕንጽ ኣለ እንተ ተተግበራኻ ከም ኣብ ድመጽእ ይሰጋገራ ማለት እዩ እንድሕር ጌሽካ ከዓ ወክሳይ ጽሕፎ ሕጂ እንታይ ትገብር ኣለኻ ማለት እዩ ኣብ ዓመት 52 ሰሙን ኣለዋ 52 ግዜ ፕላን ተውጽእ ኣለኻ ማለት እዩ ሕጂ እቲ ዲያሪ ኣገዳስነቱ እዚ ኩሉ ዓይነት ኣክቲቪቲ ናትካ ስለ ትጽሕፎ ኣብ ዲያሪ ሕጂ እንታይ ሰሪሕካ እንታይ ሰሪሕካ እንድሕር ጸብጻብ ክትዳሉ ከለኻ ካብኡ ምርክስ ጌርካ ተዳሉ ዕለት ክንደይ ኣበይ ጌሽካ ነርካ ዕለት ክንደይ እንታይ ጌርካ ነርካ እንታይ ሰሪሕካ ነተን ዓመታዊ መደባት ኣብ ሰለስተ ከፊልካ ሒዝካየን ዘለኻ ንዓታተን ሕጂ እንታይ ትገብረን ኣለኻ ማለት እዩ ብሬክዳውን እንዳገበርካ ዓመት ሙሉእ ትሰርሓለን ዓመት ሙሉእ ዝሰርሕ ካለን ከዓ ሽዑ ተጸብጻብካ ከዓ ክሳይድ ሕጂ ዲያሪሲ ኣዝዩ ኣገዳሲ ንሓደ ስራሕ ብጽቡቕ ክትወድኖ ሓጋዚ እዩ كم يلعب ساعتنا تمرت قاتل كادو هو تمرتي قتله مجمريا خمت عن توي تمأتو تقسكو نا يونيفرسيتي محلف نتورك رخيبا عاد سبعة نتمرتي لا توقسه أقطع مشعو هايلو سلاسة ودي قدر جمسيهم أتقف بهولة مسيح جين كلهم تمرتي تطويلو زي ما كان أي تمرتي مستجمر إنه قطرات وأنا قطر كيدا أنا حراقم هر ኣብዚ ከዓ ስድሮኦም ደቆም ከዓ ንስድራና ጠበብ ስለዚ ንሜዳ 75 ተሰሊፎም ማለት እዩ ሕጂ ኩሉ ሻዕ እንታይ መኖ ነይረ ኣነ ኣብ ሰውራ ከልኩ ማለት እየ መስዋእቲ ዘይተረፍ እዩ ምናልባሽ ከይተሰዋእኩ ተመሊሰ ግን እዛ ዲግሪ ትበሃል ክሕዝ ኣለኒ ምክንያቱ ንእሽተይ ከለኹ ተምሃራ ዩኒቨርሲቲ ብጣዕሚ ይደቕናኣነ ነይሩ ክርኢ ከለኹ ካብ ዩኒቨርሲቲ ክረምቲ ክመፁ ከለዉ ገዛውትና ገለ معاشي تمهر يونيفرسيتي تخون يدول نيرهم سوغني نيرني طموح كسات هجي ميدا هو نيرهم حاول كذا يزار واللقاء لك جيكو كن تمسواتي تمسيف اوكي ام ريدي مسواتي مسي كي تسوى اكون دحر دعاتي كن اذا قدامي ديغري دباس حزال لني لي 9 كلتن مشيتاو تمرتي جميره شمنت عامات وسيد الناس مرا يونيفرسيتي قدامي ديغري بمانجمنت لنو مالتي وقعتاتن تعاملاتاتن ناي ميلا لايك اب تسخاز نبركا في المقعزي عندنا نزارب زلنا ازي اب وحج باركا زقات زنبره ناي مكاين مشكال لاب غعزو سراويت حيزن كخدا سنك حيزن كخدا صوار حيزن كخدا شكلا بو متنكا خورد العنوات بقمت اتيو بخمي من قد فتح تفتحوا نيركم حجي حد خبتن متكلاتنا حزبوا جمهور حرنت إرتام زي أنت تغيسن دلو عسرت حدا تلأخو أتأني كوست فتسم تلأخو أتأني كوست فتسم على تلأخو بزخون يخون ملك فتسم على حزبوا جمهور سي مدبتو هاي بكا خي فتسم كات مسيحة
تفلتختا نو دي توهيبك مدب ክትፍፅሞ ተልእኾ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነት ክፍፀም ኣሎ ውሕጅ ይኹን ሳጃ ይኹን ዓቐብ ይኹን ቁልቁል ይኹን ዘይትጥዕቆስ ፅርግያ ይኹን እታ ማኪና እንድሕር ተበጊሳ ኣብቲ ድለሞታስ ክትበፅሕ ኣለዋ ክትበፅሕ ተዳ ኮይና ዝኾነ ዕንቅፋ የላ ስለዚ ናይ በዓል ኩርባራ ከተመፂኻ ሕጂ ኣዝዩ ገፊሕ ሩባይ ኣብኡ ሕጂ ብኦራል ጌርካ ዳርጋ ሓውሲ መርከብ እየን ዝቕየራ ክስታይ ይኹን ሩባ ባርካ በሎ كلن ذن رواتات روا وركب له روا قاش بولو كلن تن رواتات أب إيرترا نورا خلنا أب السودان زنورا بريجاي نورنا أي نورنا سلزت تطول خف تسمعلو ولا وش وحيد وسات كأخذ قتل لك تفستي مخا سلزت أنت حنت خبت تلقطاتنا خانت خبت متكلات محضر هزباب حرنت إيرترا زوها بكات تلقط ما مستب فتسم كانير بمسع انقفاتات بزي قدس ولا عندها دكس كاتغيد دكس كالاس تغيد لك وتذكر نقر دي اورال ذاتن ابساجا بوزح جديس اقام زقاتنا زنبرات بعد المارشيدس ان تري غنين بخمي توصونا متى ساجا عند حريري بالحت زنبره كما يجير يزوت صنير حجتن اورال فولي سرحاتي نيروان مغنيات ريدوتا نيرون طبعا المرسيدس بعد ان تري ريدوتا يبلن تويل درايف فور ويل درايف دا حجتن اورال مخوم انت سريحين درجه صبوات ما كاينين ولا وحج كلوسي قوتيتن انين كسايت قبل دوصان حجيتي مقتاتن تخساينا يكون انت توفاينت نايتهم اوتيستاي وحج كل قالو وحج كوستك اخدي السب زي قدس كن كيت قال لك خابتن ما كاين لا عليه تسبي وسريح وتسب قنات وحج ريخاس كوف كتب التقريخ كن وحج قالو تلقخ في السمادو اوران بقدمت له تخلخه تي بدحري دلخه ماكينه لا تواتي تنكا بسئل مرداتات كهلو خدي بزي يحلفان يلا سلازي تا كور سبي تتقادلا نزي غير ومبر مس كل مسارحيتات كوف كتب تقلها كنت تلقخ في السم سلادلو وناتو تسبي نتا ماكيناس دحر اتوار زعينا لاس تسوار بجي خبصحلو سكته زعينا خبصحلو كل عينت ابجي خبصحلو كم تعنتو توسكو خا اسوان بعد ساعات ما قعد ياسر حنير ليت منو ما كان كنقاس حضره لازم يملو قرايش كان منو معلتي كسغنو علو مالتي يجي خدتي انت دمير كان 7 ساعات كاينن كل شعكه مش كل عينت سرقيا بزي قدس كله تلخو ناي كومشن مقعديا بعود في السمير تذكر كاني أتو جرما أوتيستاناتكم بأدم أبي زبل جيلاي اسمه جيلاي قرش بالي أرينا خاب عيتواي عرارب كن كيدن كلنا أما قدي تنجات ذاتي تطويا بفرت خمسة أما خلوها مقبلانا أما كل سرقينا أما كل طاش تجوبو شنكونيت حجي اسكي تجمد نايكستاكم فتحوا إلى ناتنا ستيج مخفتم عصوا جمد مش الله تخفتم تعصم نت مجارجة سكور دوي لنا نان بعقل نايتا تشينجيا قريصو بسلكي أسيو الموتور تيو حسبه 4 5 هم أنت سريعو تا ناي ستيج ناس بولا وديوا جن عرارب ساعة 4 جلن أتينا إذا حجر أيوم متم بالحد داري سلزين حزيمبر إذا سبزي كم تعتوا لغات كتفت سمعلو إذا مسوازياتهم كابتا ذهبوني هزيهم عرارب كأتو قلني تزي خوينو حدا قاخد قاتميو كنت داخل تفينا يتم بالحث جن حدا ترى أوتيستا ونزخم زقبر كم زانتات اللكادو حجي أنا بتي حفشة ويخزارب مبر سبيسفيك زيارة كتسقمنيو كن نايزي أنتها نايزي أمستير نايزي أنتها تا مستير أخي كنفت شحشن في مستير أوتا مستير شخ أخذت نتكلات زباق مبار حابنا تيرتها مجمّرة تعلم إيتو كتب الكل خانتين ينقر كم مرفق كعمل ترفع نبرة تتأنكي كحز مالتي كل تجاد الله زباق مباركة زي أما كحنت خطن متكلاتي خبت العصر عليه أبز تريسين كم مرفق كم مدفع فرفع سرعة عم مدفع مقنعته تا نبرة نحرد طويلة حدثت الأخوي في السمني كلا نفاريت مسيح ختار معه سلازي خدحنا على الواسع تقدر الله يسبقكم باركة كامر فإسقع مدفعته المتكل بقبري يترجمون يرو
نبرت لعل نبرت لعل نفس ماش نبرتي ناقصتين نقبرنا حجي خلص لا دخلنا تمطبابي مثلا تسبي بقى السب مستقيره كل نجار امنا قراو حيل كويس غير امنا قراو حيل تغير حجي ندخل يكون تلخو عنك فكا سبير عنك فها كاديا ولا قساجر كاديا ولا غير كاديا تتلخو تفصموا لك تنقاق اخا ابلع لعل نفسك اخا نتي نبرت خستاك كم اي تسريح تسب تي هو تسقال زيك اخم تاع توي دولكو بهاول دمص بعدل دمص يكون تسريح لي ام نستور ايرتراسي أبش أنت عتميت إنسان حدا تبكسه زباقم بار مس مسين زخل متكلات سخستاك ولد خالد بيجيكات فتحوا قال اسمه خانو فتحوا قال اسمه خانو رقيسي يخستاك وين حجي تاين مبالي إزي سي تي بالحيتي قلت نبرس بمعدة بقمة بخسايد مصدى يكون تسريح لس سب تغيرس سب كا نقرا وحيل تغيروا نقرا وحيل تغير خا ميراكل سريع أوكي السبيتي ኣብቲ መጀመርያ ኣብ ዕላልና እንታይ ንብር ነርና ካልዘን ፍልስፍና ዲልና ፍልስፍና እዩ ኢልካኒ ሕጂ እንታይ እዩ ዝረአየን ዘሎ እዛ መፅሓፍ እዚኣ ተፃሒፋ ኣላ ነቲ ታሪክና ብፍላይ ከዓኒ ኣብ ምሕደራ ንቐፃሊ ዕብየት ወላ ንግዳዊ ትካላት ትበል እምበር ወላ ንውልቀ ሰብ እውን ከይተረፈ ክሳብ ክንደይ ኣዝያ ኣገዳሲት ምዃና ፍሉጥ ማንዋል እውን እያ ትረኽቦ ዘላ ሪሰፕሽን ከመይ እዩ እንታይ ትረክብ ኣላ እዛ መፅሓፍ እዚኣ ተፃሒፋ ሲ سلمتاي تصحيفات زاري من عندنا تصحيفات انتي قوم نجار افريقيا انتي فايده غيرا كن جمجمون ورد نخير لك جمجم خيري اسكي على مجمريا نزياخ صحف دقدد انه مخنياسي بزح مخنياسات አሉ جاب حداس ايرتراس قلقل نيري زناي كايزان قال اندالكس صحتي تصحف نيري انا صحف نيري ابو غازيتا جيتي فلتم سوات موصو نبزي سخاسي كم تحفتهم كاس وايمت مصحفتي تكبروا ديتكم زوم تلادل تستخدونا لكم هجي زي تاريخ خون زي محدرا خون جلسي وايمت كستايل تكبر قال بزي خامت وعني مالتي وكال ون ابزقات امزي خغص صدفتو جنرال سبحات افريمون كوميد بلنير جنرال سبحات افريم هو جيتاي بنيرسو ባህሊ ናይ ኤርትራውያንን ጃፓናውያን ተመሳሳሊ ሕጂቲ ቶዮታ ዝሰርሕሉ ዘሎ ኣገባብ ምሕደራ እሞ ኣብ ዓንበርበብ ርዒንኩም ሞ ትሰርሕሉ ዘለኹም ገለ ግበር ወዲ ኤፍሬም ከዓ ገለ ግበር ምክንያቱ እዚስ ኣብ ኤርትራስ ክንጥቀመሉ ኣለና ሕጂ እዚ ኩሉ ተደማሚሩ ዘለን ተመክሮ ኸስ ለምንታይ ዘይካፍል ሕጂ ኣነ ነዚኣ ንመክሰብ ኢለ ይሰራሕዋ ብዝተኻእለ መጠን ኣተይ ኮስክ ዝርጋሕ ከማን ኣለዋ ክሳኽ ትገብር ኣለዋ ምክንያቱ መፅሓፍ ተፃሒፉ እንድሕር ደኣ ኣብ መዓላ ዘይውዕሉ ኸን ትርጉም የብሉ ሕጂ ብጣዕሚ የፅዒረላ ነዚኣ ክገብር ዳርጋ 3 ዓመት ወሲዳ ሃለይ ተሰሪሓ ድሕሪኡ እንታይ ረኺብካ መልሲ ዕንጋለ ያ ተዓተኻ ሕጂ ፍታሕትኻ ክምለስ ናይ ብሓቂ ፅቡቕ ብዙሓት ሰባት እውን ተተደግም ዝብሉ ኣለዉ ሕጂ ገሊኦም ትካላት ካብዚ ዓዲጎምስን ኣባላቶም ዝምህሩ ኣለዉ ኣነ ከይደ ከዓ ሰሚናራት ትገብረላ ኣለኹ ሕጂ ኣብ ገለ ትካላት ከይደ ክስታይ ይገብር ዋላ እውን ብውልቀ ንኣብነት ዘይንዛረበሎም ቶም ትካላት ገለ ትካላት ወስዶን ከም ዘለዉ ኣነ እውን ወረለኒ ንስኻ እውን ቀፃሊ ሰሚናራት ትካየድ ከም ዘለኻ በቃ መምሃሪት ከም ዝኾነሲ ወረለኒ በዓልቲ ቤተይ እውን ኣብ ትንዳ ኣብ ፖሊስ ኤርትራ እያ ትሰርሕ ኣብኡ ከም ዝተምሃረታ እዛ መፅሓፍ بسرعة كم تمرتي كم استمهرتها نجراتنا يا إلنا يا خاينا مانوال يا كالوت أبنت هجي كالوت نتاي حدا تيليكوميونيكيشن منستري موقعجان مراقبتاتن نزا مصحف اندورس غير واي هجي تاي غيرو نتم وننت جراج ناينا اشتن حبيتن ما كاين كلهم تاكيبو اذا مصحف ديا اقداسيتيا نصبح نقول مسرت مقبول جراجات حجازيت كتكونكم سلا تخيل موقعجا وانت قبل واصل هذا الله دراسي اخ اقر ما يبرهي اس اورينتيشن كوكم تتقوم لا توهيل ما مرحت وهيبو مسوم حدا فرق مع تبو ما يجي مرج ومنشتر موقعجا مراحفتاتني ابزقات امتي مسكنو اندورس غيرو ما سوا وابون انت جراجات ني حبيتنا ناينا استون ناقصا غيرا قال ابزي محدران مرحنتنا له تكالات او خيدقا استمهور هيبه ابستاتون كوم تماساسالي يستهبه اب ኢንሹራንስ ከይደ ነይረ ኣብ ካልእ እውን ከምኡ ተመሳሳሊ ሕጂ ግን እንታይ እዩ ብዙሓት ሰባት ነዚኣ ብኣውንታ ተቐቢሎም ማስ እንታይ ኢልና ሓደሲ ኣይፈልጦነ ብሰብ
እዚያስ ንሶፍት ኮፒ ገይሩ ከይሰዳ ከይሸጣ ምክንያቱ እዚያስ ልክዕ ከም ገዛ ክራያ ኢልዋ እዚ ታሪክ ተኾነ ቢብካ ክሳይ ትገብርካ ገለ ክራይቱ እንትኾንካ ግን ኩሉ ሻዕ ክሳይ ትኸውን ከምዛ ገዛ ክራያ ምክንያቱ ወላ ዓመት ኣሕቲምካያ ሲ ከምዚ ደይውዳእ ክስታይ ዘለዋ ብዙሓት ሰባት ከምኡ ዋላ ትካላት ዝመርሑ ደይንፈልጦ ፈሊጥና ሕጂስቲ መልስዕ እንጋለ ናይ ዚያስ ኣውንታዊ ዘሎ ፅቡቅ ንሱ ወዳሃይ ወሪኡ ስለ ዘለኒ እንዲ ኣልኤለዮ ከም ሕቶ እዚ ዝበልካያን መንገዲ እቲ ቅዲ ኣብ ሜዳ ዝነበረና ምኽታል ኮይኑ እንዲ ስምዓኒ ፖለቲካ ክንመሃር ከለና ማሕታ ወፅእ ነቲ ማሕታ ተኣኪብና ንንብቦ ፖለቲካውን ኣሓትና ብሓንሳብ ይዓቢ ናይ ጩራ ጥዕና ክመፅእ እንከሎ ከምኡ ንፀጥታ ዝምልከት ክወፅእ ከሎ ከምኡ ዝተፈላለየ ወላ ሰውራታት ከማ ተመክሮ ናይ ሰውራታት ናይ ሽዑ ምክትል ዋና ፀሓፊ ኣኪቡ ተዛሪቡና ዝበልካዮ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ተዛሪቡና ዝበልካዮ ንሕና ርእስና እንተዳ ዘይክኢልና ሞይትና ኢና ርእስኻ ምኽኣል ርእስና እንተ ዘይክኢልና ነታ ከም ኣብነት ዝጠቐሰልኩም ሓንቲ ሰውራ እቲ ዝውሃባ ዝነበረ ሓገዝን ደገፍን ጠጠው ምስ በለ ዝሞተት ንሕና እውን ክንመውት ኢና ሕጂ ትመሰረት እዩ ብምግራም ብኣግርሞ ጥራይ ንገልፆ ኣለና ክንትንትኖ እንትንኽእል ከምቲ ዝበልካዮ ክንተዝፍተሽ ፅቡቕ እዩ ሕጂ ክቕፅል ምክንያቱ እንታይ ዝረአየኒ ነዛ መፅሓፍ እዚኣ ክትፅሕፍ ከለኻ ነቲ ቀፃሊ ዕብየት ንግዳዊ ትካላት ዝመርሕ ኣካይዳ ትብሎ ዘለኻ ኣብ ስራሕ ብግብሪ ትጥቀመሉ ዘለኻ ኣካይዳ ካይዘን ፍልስፍና ኣካይዳ ምስ ስራሕካ ኣነ ብምንታይ ትሓስብ ነርካ ብኩባንያኻ ወላ ብሃገር ብሓቂ ብሃገር ብዘይከልዓለ ምክንያቱ ክልተ ነገር እየ ሓደ ሰብ ዩኒቨርሲቲ ክመሃር ከሎ ምስ ዓበኻ ክትመሃር ከለካ ፅቡቅ እዩ ኣብቲ ዩኒቨርሲቲ እንዳተመሃርና ከለና ሲ መምህር ክምህረና ከሎስ እንታይ ይረአየኒ ትካልና ይረአየኒ እዛ ከምዚኣ ንጥቀመላ ነበርና ጌጋ ኢለ ብዚኣ መፅአ ይቕይራ ማለት እዩ ምክንያቱ ኣነ ቅድሲ ክስለፍ ከለኹ ተማሃራይ ነይረ ናይ ስራሕ ተመክሮ ይብለይን እቲ ናይ ስራሕ ተመክሮ ኣብ ሜዳ ዝረኸብኮ እዩ ድሕሪ ናፅነት ከዓ ኣብዚኣ መፅአ ዋላ ሓንቲ ተመክሮ ይብልና ሕጂ ንግዳዊ ትካል ኮይኑ እሞ ምስ ዓለም ተራኺብካ ክትጎይ ብጣዕሚ ሸጋሪ እዩ ስለዚ ከምኣ ስለዝኾነ መጀመርያ ንነፍሰይ እየ ክሳይ ገይረ ንነፍሰይ እየ ሃኒፀ እያ ንነፍሰይ ምስ ሃነፅኩኻ ናብዚ ከዓ ክሳብ ሕጂ ኣነ ንዓንበርበብ ወይ ንዓይ ዘይኮነ እዚኣ ሰሪሐያ ሲ ንሃገር ኢለ እያ ክሳይ ገይረ እያ ምክንያቱ ምሕደራ ሞያ እዩ ምቁሉል ተረኸ የብሉን ኣለዎ ኣብ ዕብየት ናይ ሃገር ምክንያቱ ውፅኢት ብቁዕ ምሕደራ ዓወት እዩ ክንዕወት ተዳ ኮይንና እቲ ምሕደራ ፅፉፍ ምሕደራ ክህሉ ኣለዎ ፅፉፍ ምሕደራ ኣሎ ኮይኑ ኣብቲ ትካል ሓድነት ኣሎ ዕብየት ኣሎ ስጥመት ኣሎ ውህደት ኣሎ ሓባራዊ ስራሕ ኣሎ ኩሉ ነገር ኣሎ ተደምቢሩ እዚ ክስታይ ምሕደራ ደይ ፅፉፍ ተኮይኑ ደይ ፅፉፍ ተኮይኑ ምሕደራ ከዓ እንታይ እዩ በንፃሪ እዩ ትክሳይ ዝኾነ ሕጂ ምሕደራስ ኣብ ሓደ ሃገር ኣዝዩ ዝለዓለ ተራ ኣለዎ ሕጂ ነዚ ምርኩስ ብምግባር ከምቲ ዓንተ ወይ ጠቐስኮ ብዚ ሃገርና ዘሎ ምሕደራ ቀሊል ኣይኮነን ግን ከም መመላእታ ወይ ድማ ከም ሓገዝ ኢለ ገይረያ ከምኡ ስለ ዝኾነ እውን ኣብታ መፅሓፈይ እንታይ ኢለ ኣለኹ መስለካ ህያብ ንመን ሂበ ኣለኹ እዚኣ ህያብ ነቶም ኢለ ስለን ንሃገር ስለ ዝሓሰብኩ ኢኹም ፅሒፈ ነቶም እዚ እንታይ ኢለ ኣለኹ እዚ ህያብ መፅሓፈይ ንሃገርና ኤርትራ ንምምዕባል ብምሉእ ተገዳስነትን ተወፋይነትን ዝሰርሑ ዜጋታት ህያብ ትኹነለ ኢለ እዚኣ ንሃገር እየ ተወፍያ ዘለኹ ተራእይኒ እዩ እቲ ክስርሓ ከለኻ ሲ ኣብ ሓንጎልካ እንታይ እንዳሓሰብካ ሰሪሕካያ ከምቲ ዝገለፅካዮ ንነፍስኻ ቅድም ንትካልካ ድሓር ግን ንሃገር ክንዛረብ ከለና ብፍላይ ኣብዚ ሃገርና ብዛዕባ ሃገሩ ኣቀዲሙ ዝሰርዕ ሕብረተሰብ እዩ ተሃኒፁ ዘሎ ኤርትራ እንተ ደኣኒ ኣብ ገለ ሃገራት ኣብ ገለ መዳያት ናይ ስርዓት ኣገባብ ተዓዊተን ዓብየን ገዚፈን ከምቲ ዝጀመርካዮ ጃፓን ከም ኣብነት ዝወሰድካዮ ወይ ካልኦት ሃገራት ረኣያኻ እሞ እቲ ቀዲሙካ ተሓስቦ ሃገረይ ከመይ ትኸውን እዩ ዝብል እዩ ስለዚ መበገሲ መንፈስ ናይቲ መበገሲ ከምቲ ብሓንቲ መስመር ዝተዛረብካዮ ኣብ ሓንጎልካ እንታይ ነይሩ
ሃገር ነይሩ ኢኻ ሰሪሕካያ ዘለኻ ስለዚ ኣብ ኩሉ ክትበፅሕ ዘለኒ ምንዮት እንዳገለፅኩ ኣብዚ እተካይዶ ዘለኻ ሰሚናራት ትስንድ ዘለኻ ከም ቀደምካ ሰሚናር ተካይድ ኣሎ ትስንድ ዘለኻ ተመክሮታት ሕጂ ክልተ ነገር እዩ ኬትካ ሰሚናር ክትገብር ከለኻ ክልተ ወይ ኮሚኒኬሽን እዩ ዳኣመን ኣነ ክልተ ካብኣቶም እውን ክመሃር ኣለኒ ሕጂ ብፍላይ ምዞም መንእሰያት ኣብ ሓንቲ ዝሃብክዋ ክሳይሲ ናይ 2 መዓልቲ 3 መዓልቲ ሂበዮም ናይ ምሕደራን መሪሕነትን እዮም ድመሃሩ መንእሰያት እዮም 40 እዮም ዝኾኑ 3 መዓልቲ ጌርና ምስኦም ሕጂ ልዮም ሕጂ ወርሳይን ይከኣሎን ወርሳይን እዩ ዝገጥም ዘሎ ኢሉ ብዓይኒ ማኔጅመንት ነዛ መፅሓፍ እዚኣ ንቐፍዋ ኢለ ኣነ ቅንዕቲ ኢለስ ክሳይ ገይረ ፅሒፈያ ኣሎ ሕጂ ቤዚካሊ ተረድእዋ ንቐፍዋ ኸ ሶሪ ንቐፍዋ ተባሂልና 2 መዓልቲ ምሂረዮም ሳልሳይ መዓልቲ ኣብ 5 ጉጅለታት ተኸፋፊሎም ፕሬዘንት ገይሮም ድሕሪ ሰሙን ተረኺብና 2 መዓልቲ ምስ ሃብኩሞም ናይ ሰሙን ዕድል ተዋሂቦም ድሕሪ ሰሙን ጥሩ ንፋስ ስለ ዝኾኑ እቶም ሰባት ክሳይ ገይሮማ ፕሬዘንት ገይሮማ ናይ ብሓቂ ተሓጒሰ ዋላ ኣባላትና እውን ከምኡ ሕጂ ንመሃር ኣለና ንሕና እዛ ቀዳመይቲ ምዕራፍ ወዲእና ኣብ ሓለፍቲ ማለት እዩ ካልአይቲ ምዕራፍ ሕጂ መጀመርያ ቅኒዐዮም ነዞም ድሕሪኦም ስለ ዝመሃርኩም ዘዋና ዳመወከሲትና ናትኩም እዮ ህያብ ናትኩም እያ ምክንያቱ ዓንበረበቶ ዘይተህሉስ እያ ምስሓፍክዋን ኢልዮም ሕጂ እዚኣ ንሕና ከዓ ምስ ከምኣ ጌርና ነዘን 2 ቻፕተር ተማሂርና እያ ኣለና ሕጂ ቅድም ፓወርፖይንት ገይረ ሂበዮም ዳሕሪ ብ5 ጉጅለታት ተኸፋፊሎም ሕቶ ተዋሂብዎም ፕሬዘንት ገይሮም ኻ ፀባ ስትዮም ብጣዕሚ ፅቡቅ በቃ ዳይጀስት ገይሮሞ ሕጂ እንታይ እዩ በቲ ሓደ እውን ከድና ኣነ ሕጂ ናይ ደገ እንደ ብዙሕ ኦፍኮርስ ዘይቀና እየ ወለድ እዩ ካብ ደገ ኣብዛ መወዳእታ እውን ሓንቲ ምስላ መሲለ ኣለኹ እታ መፅሓፈይ ካብ ደገ ኣይንመሃርን ማለት ኣይኮነን ክንመሃር ኣለና ግን ነቲ ንሃና ክውንነት ነቲ ንሃና ብፍላይ ናይ ህዝባዊ ግንባር ዘሎ መትክላሲ ብኸመይ ክስታይ ይኸውን እምበር ኣብዚ ፍቶ መወዳእታ እንታይ ኢለየ ኣለኹ እቲ ናይ ደገ ከም መምሃር ትጥቀመሉ ትኽእል ኢኻ ሕጂ እንታይ ኢላ ሰበይቲ ሲ እንኳዕ ዳ መልክዕ ሃበኒ እምበር ቁም ነገር ሲ ካብ ጎረቤተይ ይመሃሮ ወይ ላ ሕጂ ከምኣ እንደደ ሕጂ እቲ ንሕና ከዓ ክንመሃር ኣለና ካብኦም ግን ቤዚካሊ ተዓንቱ ዝበልና ከድና ምስ ኩንነትና ዝኸይድ ኣካይዳ ክህሉ ነዚ ድርዕን ፅሑፍ ክህልወና ኣሎ ኣብቲ ናህና ካሪክሉም እውን ከዓ ትክእል ኣለዎ እቲ ናህና ካይዳሲ ምክንያቱ መቕቡል ባህል ኣለና ቲም ወርክ ሕጂ ንውሰድ ሕጂ ዝጋንታዊ ስራሕ ትበሃል ሰብ ሕብረተሰብና ደሎ እዩ ሓድሽ ኣይኮነን ህዝባዊ ግንባር እውን ንርእሱ ውፅኢት ሕብረተሰብና እዩ ልበር ባዕሉ ክስታይ ዝገበሮ ኣይኮነ ካብ ንሕናስ ውፅኢት ሕብረተሰብና ኢና እቲ ካይዳና ኢና መሓይሽና እምበር ከም ሕብረተሰብና የለን ምዕቡል ባህል ከዓ ኣለና ሕጂ ሲ እንታይ ንምባለ ምስ ክውንነትና ዛሚድና ሲ ብዙሕ ነገር ክንሰርሕ ንኽእል ኢና ሕጂ እዚኣስ ከም መበገሲ እዚ ጥራይ ኣነ ጥራይ ኣይኮንኩን ፅሒፈ ዘለኹ ካልኦትን ፅሒፎም ይኾኑ ግን ብሓፈሻ ሲ ምስ ክውንነትና ዝኸይድ ኣገባብ ካይዳ እንድሕር ጌርና ሲ ክንዕወት ንኽእል ኢና ዘይቀንቕ ኣይወለድኒ ክንቀንቕ ኣለና ሕጂ ኩሉ ሸዓነ እንታይ ኣብ ደገ ተኸይደ ኤርትራ መዓስያ ከም ዝትኸውን እየ ኤርትራ መዓስያ ከም ዝትኸውን ኩሉ ኤርትራዊ ከዓ ከም ዝበሃል ኣለዎ ዝክዕ ዓባይ ነገር ተሪእኻ ኤርትራ ከመይ ፍሉይ ምህዞ ተሪእኻ ማእስያ ኤርትራ ከም ዝትኸውን ፅቡቅ ፅርግያታት ተሪእኻ ማእስያ ኤርትራ ከም ዝትኸውን ህንፃታት ተሪእኻ ከይተረፈ ትቐንዕ ማእስያ ኤርትራ ከም ዝትኸውን እዚ ፀጋ ዘለና ሕጂ ፀጋ ነዚ ሕጂ እንታይ ኣድልዮ ምታት ገለ ጌርካስ መወደን ኣድልዮ ስልጠና ወሳኒ ምዃኑ እንዲኻ ትገልፀኒ ፀኒሕካ ዝሰብካ ተገርም ትንታኔ ኣዘኪርካኒ ናይ ኣቦና ኣቶ ወልደ ማርያም ኢትዮጵያ ብፍላይ ሃይለ ስላሴ ንኤርትራ ክገዝእ ክደሊ እንከሎ እቲ ላዕሊ ዝመስለና ንክልቲአን ባሕሪ ወይ ንክልቲአን ወደባት ጥራይ ይኮነን ደልዩ ወላ ዝጋራጮ ነገራት እንተተዛረበ ሃይለ ስላሴ ዝጋራጮ እንታይ ዝብል ኤርትራ መሬታ እምበር ሰባ ኣይድልየንን ኢሉ ዝጋራጮ ነገር እኳ እንተተዛረበ እቲ ኣውራ ዘድልዮ ዝነበረ ብጀካ ዘን ክልተ ወደባት ሰብ ይብል እሞ ኣቦና ኣቶ ወልደ ማርያም እቲ ሰብ ከዓ ባህሊ ዘለዎ ዳጌት ዘለዎ ዓቕሚ ዘለዎ ሰብ እዩ እዚ ሰብ እዚኡ ከዓ ንዓደይ ካንፀለይ ዝኽእል ኢሉ ነቲ ኣብ ኢትዮጵያ ዝነበረ ህዝቢ ብፍልጠትን ብንቕሓትን ኣደይቡ
ሓደ ተወዳዳሪ ሕብረተሰብ ክፈጥር ድሌት ስለ ዝነበሮ እዩ ይብል እሞ ነዚ ዛንታ ከነኳማስዖ ከለና ጋራጃት ኣብ ኢትዮጵያ ኣብ ኣዲስ ኣበባ ደቀ መሓረ ካምቦ ደቀ መሓረ ጋራጅ ኣስመራ ወዘተረፈ ዝብል ናይ ክኢላታት መደበር ናይ ክኢላታት ዩኒቨርሲቲ ክንብሎ ንኽእል ኣብኡ ብዙሕ ሰባት ከምዚ ዝዓለመ እዩ ዝገልጽ ስለዚ ኣብ መወዳእትኡ ሰብ እዩ ሰባት ምፍጣር ትገብሮ ዘለኻ ዝሓሰብካዮ ዝፈጽም ዝፅሓፍካዮ ፅሑፍ ነባባይ ክረክብ ዝቐረብካሉ ነባባይ ክረክብ ካብኡ ከዓኒ ኩልና ብሓባር ኢድኒ ተጨባቢጥና ሃገርና ከምቲ